اوئے قبر آواز کئی چی رازی مالنی کی روڑا دل ترنائی روڑا زدتی ارو کوریم مال رنائی روڑا زدتی ارو کوریم قبر آواز کئی چی رازی مالنی کی روڑا دل ترنائی روڑا زدتی ارو کوریم مال رنائی روڑا زدتی ارو ایک بر آواز کبھی انسانا دین خبر شا مسلمانا دین خبر شا مسلمانا قبر آواز کبھی انسانا دین خبر شا مسلمانا دین خبر شا مسلمانا بھئی دا غوث الرحمن دے بول تنگیل خبر کوما او دا جماعت بای زمانگا دا لرگو جماعت منگا وسا تعمیر کو او دا خیر سپدی که زمانگا کلیوال و خپل ارچا اخلاص و که منگا بکی بخپلم پک اخلاص کلی دی او انشاءاللہ او چکور که زنانا و آغوم اخلاص کلی دی بار خلقم اخلاص کلی دی او منگا دا درخواست کو اخپل عوامو تا مسلمانان تا چه زمان سپدی که اخلاص ہو تی او دا خلان دیبندن دا خیر سمانگا دا بیسمنت رکو او برا زمانگا جماعت چکم دی آغا سلور خانه نور جماعت تی او آغا لام تعداد که پیسی دیری پکار دی زمانگا بایگان بچی دی آغا پا سوزی کم دی او آغا اخلاص کلی دا خو دا دا خدیسی دا آغا معنی کی دی ولی اسی پجد دیو کس خبران دا او دا اللہ پا خزانو کس کا کم نشتره چه دا اللہ خزانی دیری دی او منگا دا دی خپل عوامو تا و دی خپل مسلمانان روم تا دا درخواست کو چه بدی که زمانگی سا برپور اخلاص کلی منگا پا دی بازارونو کی گرزو پا دی کلو کو گرزو ناس اشتمن خلق جی منگا پاغو پسیم گرزو خلق اخلاص کئی و دا نو سبا گران گرانی دا وارش دیر گران شوه دی سیمت گران دی وسپنا گران دا دا سی سیٹرنگ زمان سخپل نشتره لانی ما اللہ پاک دی مسلمان بنده سخوو کی دا سیٹرنگ منگ لاس را کلی دی و جیر خلق کاری گرو لو مجدوران لبا دا روپای ورکوی او دا سیٹرنگ زمان طرف دا آسی دی وست منگا کار چکم دی آغا روز تر روان دی آغا کار روز تر روان دی نو پدی که زمان سر برپور چر خیر سا هر دیل چه منگا لارو زمان دا بلتنگی خلق در آغا واغا آغا علکانو پاغا بوداغانو نو دا غو سر برپور تا تاون وکی او زمانگا دا موقم تا شل دلی چکم آلک دی زمانگا زمان بچه دا آغا زمان لدا ویڈو کئی نو آغا بر دیل ویڈو مکی نشل آغا ویڈو بم تاسو وینی دی خیر سا نو پدی که زمان سر برپور تاون وکی او دا خیر سا دا جمعاتی نو چکم دی دا دا اللہ کورون ندی او دا اللہ پا کور که وی چوک دیوی چند چندی مرزگی جالی مرزگی جون کی نو اللہ پاک دا غیر سوابون علا که دا غرون نمرا کئی نو انشاءاللہ پا دے که انگ باید بخیر سا بیم دا خبر او کو نو انشاءاللہ پا دے که زمان سا برپور تاونو کئی برپور تاونو کئی منگا دی اخفل مسلمانان تا دا علاقه خلق تا دا علاقه اشتمن و خلق تا منگا دا درخواست کو چه زمان سر گولتنگی بی جماعت کی زمان سر دیر تاون دا خیر سا وکی بسم اللہ الرحمن الرحیم ویگانو منگا دیر دا جماعت برا پر کلی دی او جوڑا دی دیر من دو گنی نم جوڑا و دیر وقت پر انتا صبر و کو خفن دی نکا و را دی برا بار دی زیپ زیپ کی سوری شوی دی او وست چکم دینو منگا پا خپلم منده تفلا دیر اوالا چاندیم نخل کنی راو لیتا خپلم اسے دیر غٹی پیسیم پی لگی دکو زمان سا چوکی اندادو کی دا اللہ کا رضا دا پارا دا بایس اللہ دا ہر شی دا غب دنیا کی ملاوی گی دا قرض و سودا انچالا دی کے آخرت کی بہتا ملاوی گی نکو زمان سا چاہی انشاءاللہ اندادو کنو اللہ پاک مولا دے بدلا پا آخر کی اور کئی